جناب ادریس ویری سے. دعا ظہور امام زمان علیہ السلام. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلیٰ بیہ فی حاضح سات وفی کل سات من سات لیل و نہار ولیوں و حافظوں و قائدوں و ناصروں و دلیلوں و نحتاؤ تسکنہو ارزقتوان و تمت اہو فیہا طویلا. اللہم انصرنا بحق الحسین علیہ السلام. کریم اللہ بانی مجلس دا صفحہ را بچھایا اپنی پاک بار گیچ منظور فرما. آمین. سارے آکی کرو چکے دعا دی قبولیت دا کوئی تیم مقرر نہیں ہوندا, اور جیڑی دعا حج دے موقع تے قبول نہیں ہوندی مجلس شبیر اج قبول ہوندی ہے. کریم اللہ چودن دی عظمت دا واسطے ہی جتنے مومنین مومنات بیمارن بیمار کربلا دی بیماری دے صدقے صحت کاملہ اجلا عطا فرما. حاضرین مجلس دے گناہ کبیرہ صغیرہ معاف فرما. کریم اللہ ساڈے بارہویں امام دا ظہور جلد فرما. اللہم صلی علی محمد و آل محمد. عبادت کرو صلوات اچھی آواز نہ فرما. بسم اللہ. آمین آمین. ساڑیاں جڑیاں اکھاں امام دے سامنے شرم تو جھکن. صلوات پڑھو پاک دی ذات. نعرہ تکبیر. خالق اکبر دے نام بلند ہے. سارے بولو نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. نعرہ حیدری. دوہت بلند کر کے نام حیدر دی گونجاوے. حیدری. حسینیت. حسینیت. یزیدیت. یزیدیت. اہل بیت دشمن تے لعنت. اہل بیت دشمن تے لعنت. باہر میں آقا دی آمد و سلامتی دی خاطر مل کے صلوات. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمدللہ الذی نور قلوبنا صلوات و سلام علی من کان نبی آدم بین الماء والتین. صلوات صاحب تاج والمراج والبراج المنقوشی فی اللہ والکلام احمد المصطفی اشرف الانبیاء والمرسلین بانی شریعت دیدات. صلوات. توڑی مرضی دی گالے ایڈا وڈا گھرانا اس تے اللہ ہی صلوات پڑھ دے مل کے پڑھو سارے. صلوات و سلام خلیفتہ و ابن امہ علی ابن ابی طالب امیر اللہ و مومنین. سونی صلوات. زینت المسجد
دل دیا ول بدر ول حنین لا بیر للم یا بالحسن ول حسین سید الاولیاء امام الہدا امیر المومنین پیو کائنات دا میرا دیاں رل گئی بلا نے جنہ ہائی کیتی جڑے چہلا مناویں نہ ایو میں ہزار دفعہ کھاں السلام علی الحسن المعصوم المسموم میں قدردان نہیں پڑھدا پیا مسموم اونوں آدین جنوں ایک دفعہ نہیں کئی دفعہ زہر ملی ہو بسم اللہ کراں والا حسین الغریب المظلوم دو دا غریب جند بدن دے کپڑے نانے دی امت لٹیندی رہی او بزرگو کپے گل جواز دی ائی نہ لٹو کال میری لاش تے میں دی بہن آون ادا بیا نو ویر مرا شام دی ملکا تے جدا گزری ہے مقتل گا چو کر پکھی بند پرواز گئے میری سین دے شرام آیا جڑا بندہ لی بادشاہ دی غربت نہیں روندا اس علاقے والے اللہ جانے کہڑے موسم روسی جد مقتل چ گزری علی دی حالت کیڑی آئی ایک لاش اٹھی بن بازوان تے کھا غیرت مان دریا تو غازی آدھا اکائے لٹی ای جادا فضل دا بابا رے پوچھ دایا ندی مات سونی مکان ہو گئی ماس نین دی توڑے تو راضی ہونے زیادہ نہیں پڑھنا جتنا میرا وقت ہے کربلا دی جنگ جنگ نہ ہی ظلم آئی ایڈی ترکھی جنگ آئی علی اکبر دی اذان تو شروع ہوئی ہے حسین مولا دے سجدے تو موقع گئی غازی عباس دے بازوا تو شروع ہوئی تے بہن دی چادر تے موقع گئی روہن دا پتہ قبر چ لگ سی مولا سجاد دے سامنے چاچا اسلم ایک مومن ہے جڑا منہ دے اتے کپڑا دے کے رونا ہے رات روان والا امام فرمایا کیوں دیتے منہ تے کپڑا ادا مولا میں نے رون دے شرم آن دی میرے امام فرمایا شرم کر کے نہ رونا کر تینو کے پتا میری پھوپھی 36 شہر ہے چکی میں چادر منگ دی گئی ہے زندگی دراز ہوئے ہر ازادار دی موک گئی یارم و حرم دی چاندنی رات میں پڑھ چھوڑے تو سب چھوڑ چھوڑے میں کہے موک گئی یارم و حرم دی چاندنی رات دے چڑے تو شامی آ گیا سدیا نے تیرے میرے رات رون والے امام نو سجاد آ یتیمی دی دستار بن سخت الفاظ زندگی چ نہ پڑدا آزادارو پگ بندھن لن پیو دے قاتل اتنی بھاری پگ گئی حکلا نہیں چا سکیا دا باکر باجا میری کمر وہندی تر اٹھدی جڑے والے دستار بندی دی رسم مکمل ہو گئی نا شمر نے گٹھڑی آ کے دتی ہے جد وچ کچھ پرسے دا سامان آ سمجھ گئے میں قدردان نہیں پڑھدا پیا سجاد مالا گٹھڑی لے کے پھوپھی دے سامنے آئے ہر پردہ دار اپنا اپنا حصہ وصول کرن واسطے ہاتھ ودھائے جدا ہاتھ ودھے نزاد ہیں جدا واپس ولن پابند ہیں نلائک سراف ہتھاں نے تیار کیتے نلائک زیور لائک ہتھ اچ پا کے تو تہیر دی پردہ دار عالمین دی مجسمہ شرافت عصمت امامت کریمہ اہل بیت نو بھراواں دی ماتمدار نبیاں دی ناصر علی دی تھی زیور پا کے علی دی دین محمل تے سوار کرایا نے تہاڈے ڈر تو اسی پڑھ دیاں جو محمل کیونکہ سنی بھرائی مجلس موجود ہوندے اٹھ دی کڑ دے اتے پلان ہوندے پلان دے اتے کچاوا ہوندے کچاوے دے اتے پردہ ہوندے پردے دے وچ پردہ دار باندھے نا اللہ گواہ جنہ محملہ تیلی دیاں دیاں سوارن کچاوا کوئی نہیں پردہ کوئی نہیں بے پلان اٹھتے سوار ہوئی جتنی سواری ہیں نا بھائی جن سب تو اوکھی سواری اٹھ دیئے
ਅਲੀ ਦੀ ਧੀ ਮਹਮਲ ਤੇ ਸਵਾਰ ਹੋਈ, ਰਸਤੇ ਤੇ ਹੋਰ ਹੀ ਵਹਿੰਦੇ ਹਨ। ਇਹਨਾਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਮਹਮਲ ਉਦੋਂ ਗੁਜ਼ਾਰੇ ਨੂੰ ਜਦੋਂ ਪੈਜਨ ਮਖਤਲ ਲਈ। ਇਹਨਾਂ ਬਗੈਰ ਤਾਂ ਇਹੋ ਸੋਚਿਆ ਕਿ ਭੈਣ ਵੇਖਸੀ ਬਿਰਾ ਦੀ ਲਾਸ਼, ਮਾਂ ਵੇਖਸੀ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼, ਬੀਵੀ ਵੇਖਸੀ ਸ਼ੋਹਰ ਦੀ ਲਾਸ਼, ਮਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮਰ ਵੈਸੇ। ਅਜਾ ਉੱਠ ਗੋੜੀਆਂ ਨਾ ਹਿਲਾਈਆਂ, ਲਾਂਦੀ ਜਾਤ ਅੜੀ ਸ਼ਬੀਰ ਭੈਣਾਂ ਮਿਲਣ ਆਈਆਂ ਨੀ। ਕਦਰਦਾਨੋ ਕੱਪੇ ਗੱਲ ਚ ਆਵਾਜ਼ ਆਈ, ਜ਼ੈਨਬ ਭੈਣ ਪੱਥਰ ਹਟਾ। ਮੈਂ ਤਾਂ ਇਹ ਪੜਦਾਰਾ ਨਾ ਉਲੇ ਲਮਰ ਦੀ ਧੀ ਆਈ, ਆਖਿਓ ਸੁਸ ਪੱਥਰੋਂ ਹਟ ਜਾਓ, ਮੇਰੀ ਕਈ ਮਜਬੂਰੀ ਹੈ। ਪੱਥਰ ਹਟ ਗਏ, ਦੁਨੀਆਂ ਦਾ ਰਿਵਾਜ਼ ਹੈ ਜਦਣੀ ਭੈਣ ਬਿਰਾ ਮਿਲਣ ਨਾ, ਭੈਣਾਂ ਚੁੰਮਦੀਆਂ ਬਿਰਾਵਾਂ ਦੀ ਦਹਾੜੀ ਤੇ ਬਿਰਾ ਚੁੰਮਦੇ ਨੇ ਭੈਣਾਂ ਦਾ ਸਰ। ਇੱਥੇ ਦੋਹਾਂ ਦੀ ਮਜਬੂਰੀ ਹੈ, ਬਿਰਾ ਦਾ ਸਰ ਤਾਂ ਗਿਣ ਗਏ ਨਿਸ਼ਾਮੀ, ਜ਼ਖਮੀ ਗੱਲ ਚੁੰਮ ਕੇ ਖੜੀ ਆ ਦੀ ਹੁਸੈਨ ਭੈਣਾਂ ਮਿਲਣ ਆਈਆਂ ਨੀ। ਕੱਪੇ ਗੱਲ ਚ ਆਵਾਜ਼ ਆਈ, ਭੈਣ ਕੱਲ ਦਾ ਕੁੱਠਾ ਦੇਰ ਕਿਉਂ ਕੀਤੀ ਹੈ, ਰਾਤ ਨਾਨ ਰਸੂਲ ਆਏ, ਬਾਬਾ ਅਲੀ ਆਏ, ਅੰਮਾ ਜ਼ਹਰਾ ਆਈ, ਮੈਂ ਤੇਰਾ ਰਾਹ ਵੇ ਦਰਿਆ। ਆਵਾਜ਼ ਆਉਂਦਾ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ, ਅੱਜ ਖੂਨ ਹਰ ਤੇਰੀ ਗਰਦਨ ਦਾ, ਮੈਂ ਦਾ ਵੀਰ ਹੁਣ ਬੰਦ ਨਾ ਥੇ ਆ। ਇੱਕ ਦਸਤਾ ਗਿਨ ਬਦਮਾਸ਼ਾਂ ਦਾ, ਆ ਸ਼ਿਮਰ ਖਿਆਮ ਵਿੱਚ ਗਿਆ, ਬਹੁ ਦੇਰ ਤੁੜੀ ਤੇਰੀ ਭੇਣ ਦਾ ਖੈਮਾ, ਬਦਮਾਸ਼ ਲੁਟੇਂ ਦਾ ਰਿਹਾ, ਜਦ ਲਾਹਣ ਲੱਗੇ ਦੁਰ ਧੀ ਤੇਰੀ ਦੇ, ਮੈਨੂੰ ਕਤਲ ਤੇਰਾ ਭੁੱਲ ਗਿਆ। ਬਸ ਆਖਰੀ ਗੱਲ ਤਮਹੀਦ ਦੀ, ਉਹਦੇ ਬਾਅਦ ਦੁਵੈਨ ਅਜਾ ਬਹਿ ਜਾਣ ਉੱਠਣਾ ਇਹਨੂੰ ਉੱਠੇ ਉੱਠੇ ਇੱਕ ਦੂਜੇ ਦੇ ਕੰਨ 'ਚ ਕੇ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ। ਸ਼ਿਮਰ ਸਜਾਦ ਦੇ ਕੋਲ ਲੱਗਿਆ, ਜ਼ਮਾਨੇ ਦਾ ਇਮਾਮ ਏ, ਉੱਠ ਕਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਏ? ਪਰ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ, ਨਹੀਂ ਸੁਝਾਤਾ ਤਾਂ ਨਾਨੇ ਦੀ ਉਮਤ ਹੈਵਾਨ ਸੁਝਾਣ ਗਏ। ਇੱਕ ਦੂਜੇ ਦੇ ਕੰਨ ਚਾ ਦੇਖਲੇ ਨਾ, ਹੌਲੇ ਤੁਰੇ ਬਿਰਾਵਾਂ ਦੇ ਬਾਅਦ ਅੱਜ ਪਹਿਲਾ ਪੜਦੇ ਸੀ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ। ਅਲੀ ਦੀ ਧੀ ਤੁਰ ਗਈ ਕੂਫਾ, ਇੱਕ ਤਾਜਰੇ ਸੌਦਾਗਰੇ ਵਪਾਰੀ ਏ, ਤੀਰ ਤਲਵਾਰੀ ਨੇਜ਼ੇ ਵਿੱਚ ਇਹਦੇ ਹੀ। ਅੱਧ ਜਦੋਂ ਮੈਂ ਘਰੋਂ ਤੁਰਿਆ ਨਾ, ਮੇਰੇ ਕੋਲ ਨੌਕਰ ਪੁੱਛੇ ਕਿਹਦੇ ਵਹਿਨੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਕਰਬਲਾ ਕੋਈ ਬਹੁ ਵੱਡੀ ਜੰਗ ਏ, ਮੈਂ ਜਾ ਕੇ ਤੀਰ ਤਲਵਾਰੀ ਨੇਜ਼ੇ ਵਿੱਚ ਨਾ। ਅਦਾ ਜਦੋਂ ਟਿੱਬੇ ਕਰਬਲਾ ਤੇ ਆਇਆ, ਮੈਂ ਨਾ ਆਇਆ, ਅਦਾ ਮੇਰੇ ਆਉਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਜੰਗ ਮੁੱਕ ਗਈ ਆਈ। ਰੋਣ ਵਾਲੇ ਲੋਕੋ ਆਦਾ ਮੈਂ ਡਿੱਠਾ, ਅਜੀਬ ਮੰਜ਼ਰ ਆਈ ਟਿੱਬੇ ਕਰਬਲਾ ਤੇ, ਜਦੋਂ ਰੋਣ ਨਿਆਜ਼ੇ ਹੁਸੈਨ, ਅਦਾ ਮੈਂ ਡਿੱਠਾ ਕਿਦਾਂ ਹੀ ਹੱਥ ਪਏ ਹੋਏ, ਕਿਦਾਂ ਹੀ ਪੈਰ ਪਏ ਹੋਏ, ਤਰੁੱਟੀ ਹੋਏ ਤਲਵਾਰੀ, ਤਰੁੱਟੇ ਹੋਏ ਨੇਜ਼ੇ। ਅਸਮਾਨ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਅਦਾ ਮੇਰਾ ਲਾ ਕਹਿ ਬਹੁ ਵੱਡਾ ਜ਼ੁਲਮ ਕੀਤਾ। ਆਦਮ ਇਹ ਸੁਚੇਂਦਾ ਪਿਆਗੀ, ਜੰਗਲ ਵਾਲੇ ਪਾਸੋਂ ਇੱਕ ਸ਼ੇਰ ਏ ਜਿਹੜਾ ਧਾੜਾ ਮਰੇਂਦਾ ਹੋਇਆ ਹੈ। ਤਾਜਰ ਆਦਮ ਮੈਂ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਲੁਕਾਇਆ, ਮੈਂ ਆਖਿਆ ਜੰਗਲ ਦਾ ਸ਼ੇਰ ਏ, ਸ਼ਾਇਦ ਲਾਸ਼ਾਂ ਕੋ ਨੁਕਸਾਨ ਦੇ ਸੀ। ਆਦਮ ਛੁਪ ਕੇ ਮੰਜ਼ਰ ਡੇਦਾ ਰਿਹਾ, ਸ਼ੇਰ ਹਰ ਲਾਸ਼ ਦੇ ਕਦਮ ਸੁੰਘਦਾ ਸੁੰਘਦਾ ਗਰੀਬ ਕਰਬਲਾ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਆ ਕੇ ਦੋ ਜ਼ਾਦੂ ਹੋ ਕੇ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਗਏ। ਸ਼ੇਰ ਉਥਾਈ ਟਕਰਾਂ ਮਾਰੀਆਂ, ਵਕਤ ਜੰਗਲ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਧਾੜਾ ਮਰਿਆਂਦਾ। ਮੈਂ ਆਖਿਆ ਸ਼ਾਇਦ ਇਹ ਕਬੀਲੇ ਨੂੰ ਸਦੇਂਦਾ ਜੋ ਬਾਜਾ ਉਹ ਗੋਸ਼ਤ ਮਿਲ ਗਏ ਹੈ। ਆਦਮ ਛੁੱਪ ਕੇ ਮੰਜ਼ਰ ਡੇਦਾ ਰਿਹਾ, ਸ਼ੇਰ ਟਕਰਾਂ ਮਾਰ ਮਾਰ ਮਰ ਗਿਆ। ਮੈਂ ਕੋਲ ਆਇਆ, ਮੈਂ ਆਖਿਆ ਯਾਰ ਹੈਵਾਨਾਂ ਦੇ ਨਾਲ ਬੋਲਣ ਵਾਲਾ ਤਾਰੁਫ ਕਰਾ, ਨਬੀ ਯਾ ਇਮਾਮ ਏ। ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਤਾਜਰਾ ਮੁਸਾਫਿਰਾ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਆ, ਮੈਂ ਅਕਬਰ ਦਾ ਤੱਸਾ ਬਾਬਾ, ਮੇਰੀ ਮਾਂ ਜ਼ਹਰਾ ਏ। ਸ਼ੇਰ ਤੇਰੇ ਨਾਲ ਕਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਏ? ਮੇਰੇ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ, ਸ਼ੇਰ ਮੇਰਾ ਬਚਪਨ ਦਾ ਦੋਸਤ ਆ, ਇਹਦਾ ਨਾਂ ਬੋਲ ਹਾਰਿਸ ਆ, ਮਦੀਨੇ ਦੇ ਲੋਕ ਇਹਨੂੰ ਰਾਹਣ ਨਾ ਦਿੰਦੇ। ਮੈਂ ਆਖੇ ਜੰਗਲ ਦਾ ਤੁਰ ਵੰਜ, ਆਦੇ ਕਦਾ ਹੀ ਸਦੇਸੇ। ਮੈਂ ਆਖੇ ਕੈਠ ਹਿਜਰੀ ਜੁੰਮੇ ਦਾ ਦਿਹਾੜਾ, ਦੀਗਰ ਦੇ ਟੈਮ ਮੇਰੀ ਧੀ ਸਦੀ ਵਤ ਦੇਰ ਨਾ ਲਾਵੇ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਹੁਣ ਮੈਨੂੰ ਦੱਸਣ ਆਏ ਹੁਸੈਨ, ਤੂੰ ਤਾਂ ਸਮਝੇ ਜ਼ਾਲਿਮ ਦੇ ਦਰਬਾਰ ਚ ਕੂਫੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੀ ਪਹਿਲੀ ਪੇਸ਼ੀ ਏ। ਜ਼ਾਲਿਮ ਤਖ਼ਤ ਬਹਿ ਕੇ ਪੁੱਛਦਾ ਪਿਆ, ਜ਼ਿਆਦਾ ਤਕਲੀਫ ਕਿੱਥੇ ਆਈ? ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਖੜੀ ਏ, ਆ ਮੌਤ ਵਹਿੰਦੀ ਮੈਂ ਉਜੜੀ ਕੂੰ, ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਨਾ ਬੋਲਣਾ ਪਾਉਂਦਾ, ਮੇਰੇ ਤਰਜ਼ ਕਲਾਮ ਦੇ ਕੀਤੇ ਮੇਰਾ ਬਾਬਾ ਗਿਆ ਲੁਹਦਾ। ਬਸ ਵੈਨ ਸੁਣਾਵਾਂ, ਅਜ਼ਾਦਾਰੋ ਸਦਾਦ ਦੇ ਇੱਕ ਨੌਕਰ ਏ, ਜਦੋਂ ਕੂਫੇ ਆਈ ਅਲੀ ਦੀ ਧੀ, ਇਸ ਨੌਕਰ ਦਾ ਨਾਂ ਏ ਸਲੇਮਾਨ, ਕਬੀਲਾ ਖਜ਼ਾਈਆ ਨਾਲ ਤਲਕ ਰੱਖਦਾ ਏ, ਆਪਣੀ ਕੌਮ ਦਾ ਬਹੁ ਵੱਡਾ ਸਰਦਾਰ ਏ। ਚਾਚਾ ਜੀ ਏਡਾ ਵੱਡਾ ਸਰਦਾਰ ਆਈ, ਜਦੋਂ ਇਹ ਸੈਰ ਵਾਸਤੇ ਨਿਕਲਿਆ ਨਾ, 1500 ਬੰਦਾ ਇਹਦੇ ਨਾਲ ਟੁਰਦਾ। ਚਕਬੱਤੀ ਵਾਲੇ ਅਰਮਾਨ ਹਿੱਕੇ ਗੱਲ ਦੇ, ਜਦੋਂ ਅਲੀ ਦੀ ਧੀ ਉਜੜ ਕੇ ਜ਼ੇਵਰ ਪਾ ਕੇ ਕੂਫੇ ਆਈ, ਨਾ ਇਹ ਸੈਰ ਵਾਸਤੇ ਮਿਸਰ ਗਏ ਹੋਇਆ। ਤਕਦੀਰ ਨੇ ਉਦਣ ਵਾਪਸ ਲੈ ਕੇ ਆਈ, ਜਦੋਂ ਮੇਰੀ ਸੈਣ ਇਕੱਲੀ ਉਜੜ ਕੇ ਸ਼ਾਮ ਤੁਰ ਗਈ ਆਈ।
ایسا کہ جتھے کوفہ دے بازار دربار اچ رونق لوگاں دے بھڑکیلے تے چمکیلے کپڑے بازار دے وچ کتھائیں کتھائیں گلابی عطر دے قطرے کوفہ دے وسدے مدے دا موہ ڈھالا کہندا کیڑی عید گزری بازار دے وچ رش کیوں ہوئے اے ظالم ویکھ کے دے نہ روا ایتھوں لنگیاں نے بھیڑی باغی دیاں ہن کھلے سر دے والے اساں بھر کے جھولیاں پتھراں دیاں اساں کیتا استقبال اے آواز اندر رہیاں پتھر جلیں دیاں چپ کر کے ادم نے صحیح سے دساو کیڑی حالت اے بندہ ویکھ کے سلیمان گھر جو ویسے پتہ لگ نہ ویسی آ پریشانی دے عالم وچ گھر رہے اندی اور زمین تے سوتی پئی اے ہے عالم خواب وچ مگر رکھی کہ غریب دے غم وچ وسدی پئی اے اپنی عورت دے پاسے ویکھ کے جاگ میں تیرا حاکم سلیمان تینو سدینا عورت کوئی جواب نہیں دتا وتا جاگ کسے تانا دتے تو میں رب دے غیور خاندان دا فردا میں بدلا گنسا عورت کوئی جواب نہیں دتا تیسری حقل جدا دتی اس نا اندی چھوٹی جی بچی اے دوڑ دی بابے دے کول آئی مگر حالت سر وچ خاک کن چ دور لتھے ہوئے پھٹی پوشاک اپنی عورت دے پاسے ویکھ کے آدھا میرا گھر برباد کر چھوڑی میری دھی دے سارے مٹی کیوں پائی ہے میری دھی دے سارے خاک کیوں ہے میری دھی دے کن چ دور کیوں لہائے نہیں اندی عورت ویکھ کے سلیمان جے تیری دھی دی پھٹی پوشاک تیرے جیندے ہیں کوئی دہمی دی دیگر یتیم تو نہیں ہو گئی سلیمان جے تیری دھی دے کن چ میں دور لہائن تو پیار نہ لہائن کوئی دہمی دی دیگر شمر تو نہیں لائے سلیمان ادھا تیرے اشارے نہ پہ سمجھدا میں نے وضاحت دے نال دسا اندی عورت رونی ہے تو ویکھ کے دی سلیمان میں نے ایک گل دا جواب دے کے تئی مسلمان سڈوے سے سلیمان اپنی عورت دے پاس ویکھ کے دے خیال نال کلام کر گیا میں مسلمان نہیں رہ گئے آدھی سلیمان میں سچ بیانیاں تیرے علی پگڑی میرے سر تے ہوئے آ زینب شام نہ وجے قدر دالو زینب دے شام وجن دا نام آیا دے میرے کن کیا پہ سن دین کون زینب دے کیوے شام گئی ہے آدھی سلیمان میں سچ بیانیاں لی دیاں دیاں دے ویر کوس گئے نی زینب اکلی اجڑ کے شام ٹر گئی ہے سلیمان آدھے تینو کہیں دسے آدھی اندے کلو کھڑا پوچھ دائیں جڑی ہے تھتی دے آڑے بی بی دے خطبے سن دی رہی ہے قدر دانو جس بندے نو ہون تائیں ہاں نہیں آئی تو تھک گئے تیری مرضی دی گل ہے سلیمان اپنی عورت ایک سوال گیت ہے آ جائے اللہ دے نام تے بول جدا زینب کوفے آئیے تیم کیڑا مسلمان راہ کیڑا گدائی ہے او جوانا ہو مومن جو ہاں مومن دے دل خیال ہے علی دی دھی جو آئیے بازار بند تھی گئے حسین روشنیاں ختم ہو گئی حسین درختہ تو پکی اڑ گئے حسین رات دے پردے چ زینب آئی ہوسی اندی عورت ویکھ کے دیے موئے نو نہ مار روئیں دی تئی گل جدا زینب آئی چٹا دیا بسم اللہ کرام ہے ہزار دفعہ کے صدر بازار لوگاں دی بھیڑ ہے اللہ راضیاں کو راہ نہ ملدا غریباں کو ایک ایک موڑ تے کئی کئی گھنٹے لگوندے ہیں سلیمان ویکھیا دے تیرا پردہ کوئی زینب دے پردے تو زیادہ تو کوئی نہ کہ کرا آواز اندا ٹائم تے لگی ونجے کیا میں تیرے بھرا دی ماتم دار اپنے گھر وچ میں بھرا دے ماتم دی بھڑی وی چاہیے منت لا کان چلی ہوا جائے آدھی سلیمان دلے چ وزن کر لے علی دی تھی کوفے آوے تے میں گھر بیٹھی رہا گئی آئے ہاں سلیمان جڑے لے کہہ دیا دیا مدی منا دی تھئیے میں برکہ پا کے چوک بازار دے موڑے جائیے سلیمان میں ڈٹھے پہلے پہلے پیدل فوج گزریے وط شتر سوار وط گھوڑے سوار سلیمان میں ڈٹھے کہہ دیا جدی کمر جھکی ہوئی آئی داڑی تے خون لگا ہے چھوٹی جی بچی آئی جڑی بھرانو آدھی آئی پوچھ دے دربار کتنا دور ہے میں تھک بھیا آخری وین
جوانا بزرگ واری سلیمان میں موری معاملے شرافت کو سنجا دے جوانا او ایک یاری میں کو لائیا معامل دے میں ہاتھ ودائن میں کھلی دی دی میں تیرے بھرادی ماتم دارا منت لا میرے گھر جا میں تیرے بھراد ماتم دی پھوڑی بھی چاہیے میں اربانی کر مکان جلی وانج سلیمان اپنی اور دوادہ ڈسالی دی دی سڑے گھر چاہیے یہ کوئی نہ آگے سلیمان نہ پوچھ مار دے مر ویسے جگر پھٹ ویسیا آدھے کوئی نہ دسا ضرور آواز اندھے جدہ میں آکھیں میں دے گھر جا سلیمان مر گئی ہوا منظر نہ دیکھا معاملے چوہت ودا کیا دیا میں مجبورا میں کہہ دینا بسم اللہ کرا آواز اندھے میں کہہ دینا میرے بھرا مارے گئے جوان مارے گئے ندان مارے گئے سلیمان میں پوچھے دسا اٹھارا بھرا وندی بہنا ہوئے اللہ مالا کن گیا انفیہ کن گیا غازی کن گیا حسن کن گیا حسین کن گیا رو رو کیا دیا نہ روا میں دے مک گئے مان بھرا وندے مالک توڑی